Way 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 way. من سلام جو جامام فیز داشور گردن خالا من میلاد از قربان و دب برین دارم برین دار. وای جان اره مامو. برمشی. من سلام جام گم جالا من فیز داشور گردن خالا من عربی از قربانی بدبم برین دارم برین دار. هره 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 بشی. بگیر باشن بحریر او کم او نامش تاوی زیرا آدون از یاد گدلیرا برین دار برین دار. هره بشی. آها. هاگراسه بجن بحریرم کم را بش تاوی بزیرا دیمتون از یاد گمتن لیرا برین دارم برین دار. هره میلاده بشی. وای جان حسن. هر بشی. من زلا من زلا من زلا جام گشام من پیز تا گردن خالو من میلاد از قربان آدمم برین دارم برین دار. من زلا جام گشام من پیز تا گردن خالو من ربی از قربان آدمم برین دارم برین دار. آه بشی بشی. وای جان وای جان. ها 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 ها. چوب چوب چوب. هره سر برن آده سر سلام بشی. بشی بشی. بکنگی ده داش بینم به بجیرا من زور طاله خو من شب خوشی من مال برین دارم برین دار. آه بشی بشی بشی. هره علی آمک سر سلام. كان كيدي هي عجبينا وبيمتجي نامن شن طالع خامن شب خوشي بنمانه برین دارم برین دار. آها بشی. هره هره نورافین. بشی دیلافین. بحطا جاي بوفاي ودب دل من شكيني عشقات نواد الجم عشاق البو من نامي. آه بشی. هره بهنام. پریشان گرما. هوا كان بوفاي بدو بدم دل من شكيني عشقات نواد الجم عشاق البو من نامي. هره بشی بشی. سر سلام. من زلا من زلا من زلا بچوک جالا من فیس تا شور گردن خالا من به نام از قربان آدم برین دارم برین دار. من زلا بچوک جالا من فیس تا شور گردن خالا من فردین از قربان آدم برین دارم برین دار. هره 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 بشی. وای زر و بره زهد شوا هر بشی. هره فردین آزری سر سلام. آره بهنام بهنام. جان نورافینه. بشی. بله بله دوباره سپر از طرف آقای قاسم حلبستان جلاو آقای ناصر مخصوص تر حاضر بشنن تبای میوان و دعوتیان میوان تازه هاتین. Bi taybet xêr hatin bişne Mêvanê her dijiya. Aqseqel û rêdî sipiyên na dawetê. Mêvanê dûr û nêzûk zehmet kişayê hatî û nehmigela xêr bin. Ser sere bo ser çavan. Helbisa ez teref axayê Hecî Obeyd babê zawa. Mexsûs xêr hatinê bêjine tevayê mêvana dawetiyan mêvanê her dijiya. Mêvan hemû gela xêr bin. Ser sere bo ser çavan. Mexsûs xêrhatina xanvadê Ebdullahî ya gela xêr bên. Gundo ez van bê dosyar li me barger yaran azad Gundino ez van bê dosyar li me barger yaran azad Rabin aşeq rabin dildar Heme ba me kene hewar xemê dilê mi girane ji jaran ayne ji mar Ah wey lolo wey lolo wey lolo wey lolo. Evşek min girdiye Kesine zanê diciye Min bir zilhemiya Kesine zaniye. Ay bijî bijî Arê vahî delmî Bayjan bayjan bayjan. Kesine min tênaged ka halê min çiye Ez Xwedê dizanît ya dil berekiye. Arê bijî bijî. Evşek min girdiye Kesine zanê diciye Bir bir zilhemiya Kesine zaniye Ay bijî bijî. Vay can her bijî. Aha aha aha. Vay qurbana diliye her bijî. Namavetin biramen jergi min boteşe Axude yan ve bedeme yan rehkam bikeşe. Vakti بدد بیرامن سمری من یمکمشه من نه خم خما بدش دنگی بمیشه. سر گوانده دیگه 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 دیگه. Evşek min girdiye Kesine zanê diciye من برزیل فرهانی Kesine zaniye O bijî bijî. Day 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 day. Ave robo aro Ave robo aro Ave robo aro Koro şadi tazine ya Ave ribo arava Ave ribo arava Ave ribo ara kuro şerdi ve tezine. Ker ya selli eva Ker ya selli eva Ker ya selli eva Koro şadi şerine ya Ker ya selli evan Ker ya selli evan Ker ya selli evan kuro şerdi ve şerine. Eda ave robo aro Ave robo aro Ave robo aro Koro şadi tazine ya. Vay can. هره هره دیلافیم سر سرا مهران. مخصوص یارگه با مهندس فهیم تیموری.